صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم اجعل عندك وجيها بالحسين عليه السلام في الدنيا والآخرة. اللهم العن قتلة أمير المؤمنين، اللهم العن قتلة الحسين وأصحابه. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء أحد غيره. يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء أحد غيره. يا من يفعل ما يشاء ولا يفعل ما يشاء أحد غيره. اللهم صل على محمد وآل محمد صلوات. ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. أما بعد، فقال الرحمن في القرآن: وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات. میرے معزز سامعین، احباب اہل بیت، مجلس یا میلاد کہیں خوش نصیب گھر اچ ہووے یا امام بارگاہ اچ ہووے یا اللہ دے گھر مسجد اچ ہووے، ایندا عنوان سوہݨا لڳدے، یا اللہ دا قرآن ہووے یا معصوم دا فرمان ہووے۔ اللہ دی ذات بانیان دے نیک مقاصد پورے فرماوے۔ مرحوم اللہ بخش بھٹی، مرحوم محمد لکھو خان، لکھو مرحوم، تے جملہ خاندان دے تمام مرحومین واسطے ہک فاتحہ تلاوت فرماؤ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم۔ مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم ابعث ثواب السورتين إلى أرواح المرحومين مخصوصين۔ اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات۔ اللهم صل على محمد وآل محمد۔ پڑھو صلوات انہیں دعائیں دی قبولیت واسطے۔ دوستو، بزرگو، احسان رب العزت دا جئیں ساکوں انسان بݨائے۔ انسان ہوݨا اتنا بڑا شرف ہے۔ خالق دی ذات نے آپ فخر فرمائے، تبارک اللہ احسن الخالقین، میں تہاݙا بہترین خلق کرݨ والا خالق ہاں۔ اور عام انسان نسی بݨایا، یہودی وی انسان ہن، سکھ وی انسان ہن، ہندو وی انسان ہن۔ اے سارے لوگ انسان ہووݨ دا دعویٰ کریندن۔ اللہ دی ذات نے ساکوں نہ سکھ، نہ ہندو، نہ یہودی، نہ نصرانی، اللہ دی ذات نے ساکوں عام انسان نہیں بݨایا، مسلمان انسان بݨایا۔ مسلم ہووݨا اتنی بڑی نعمت ہے جو اللہ قرآن وچ فرمائے، تہاݙا ناں ہی میں مسلمان رکھے۔ اے تاں ہݨ ساݙے بݨائے ہوئے ناں ہن نا، شیعہ، سنی۔ اونویں پاک پیغمبر دی حدیث وی ہے، یا علی أنت وشيعتك هم الفائزون، یا علی توں تے تیݙے شیعہ کامیاب۔ شیعہ کوئی ایہو جہا لفظ نہیں جو بندہ کوں الرجی تھی ونڄے۔ شیعہ معنی پیروکار، تے سنی وی ایہو جہا لفظ نہیں جو بندہ ایویں چہرہ وٹے چا پیا، فلانا بندہ سنی ہے۔ نہ بابا، میݙے نانکے اہل سنت ہن، ݙاݙکے اہل تشیع ہن، نہ میکوں انہیں نال کاوڑ ہے تے نہ انہیں نال کاوڑ ہے۔ حساب ہر کہیں اپݨا ݙیوݨے۔ لیکن ڳالھ ہے، بندہ شیعہ ہووے تے دلیل دا شیعہ ہووے، وگار دا شیعہ نہ ہووے۔ بھئی فلانے شیعہ ہن، زمیندار شیعہ ہے، میں شیعہ ہاں، نال آلا دکاندار شیعہ ہے، میں شیعہ ہاں، قوم شیعہ ہے، میں شیعہ ہاں، نہ۔ ایں شیعہ ہووݨ دا کوئی لطف کائنی۔ دلیل رکھدا ہووے جو میں کیوں شیعہ ہاں۔ ایویں سنی ہووے، قوم دی وجہ کنے شیعہ سنی نہ ہووے، بھئی ابا ایویں ہا تے ݙاݙا ایویں ہا، ابا ݙاݙا کھاد کائنا ݙیندے ہن، توں ستری نہ کھڑا، ابا ݙاݙا سپرے کائنا کریندے ہن، توں کریندا نہ کھڑا۔ ابا ݙاݙا ڳنا نہ وچیندے ہن، توں وچیندا نہ کھڑا۔ اے ٻئے سارے کم ابے ݙاݙے آلے تبدیل تھی ڳئے، نہیں تھیندا تے ایہو بیچارہ مذہب نہیں تھیندا۔ شیعہ آہدے میں سنی کیوں تھیواں؟ جو میݙا پیو ݙاݙا شیعہ ہن۔ سنی آہدے میں کیوں شیعہ تھیواں؟ جو میݙا پیو ݙاݙا سنی ہن۔ بابا، پیو ݙاݙے دا دین نہیں، دین ہے عقل دا دین۔ جیڑھی شے عقل منیندی ونڄے، اوکوں تسلیم کریندا ونڄ۔ جیکوں عقل نہ منے، اے تے کہیں غلط شاعر شعر لکھے جو اتھ عقل فکر دی لوڑ نہیں، ڄل ݙیکھ توں جوڑ مزاراں دے۔ اے قبریں دے جوڑݨ نال مذہب سمجھ نہیں آندا، سوچݨ نال مذہب سمجھ آندا۔ اور میں ایندی دلیل پیش کریساں۔ پہلے ݙو شعر سݨ گھنو جو اے ماہ ربیع الاول ہے نوید انقلاب، شان نبی تے ہو رہے ہن جا بجا خطاب۔ چاہے کوئی امیر ہے، چاہے کوئی غریب ہے، بھاویں کوئی نواب، ذکر مصطفیٰ کرے، حاصل کرے ثواب۔ ذکر مصطفیٰ کرے، حاصل کرے ثواب۔ منافق دے قلب و ذہن تے نہیں حب مصطفیٰ، سر مار مار مر ونڄے، راضی نسی خدا۔ نعرہ حیدری۔ تے وت جیڑھا ہے سرکار رسالت مآب دے جانشین جناب امام جعفر صادق علیہ السلام دی ولادت ہی ایں مہینے 17 کوں ہے۔ تے میں آہدا رہنداں، سکھ تے سید سولے آ ڳئن، بھلے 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 آ ڳئن، مسکین موالی توں پرباشن، ݙو ݙو عیداں رلے آ ڳئن۔ اللہ تہاکوں آباد شاد رکھے۔ ہیں؟ مولوی غلام رسول آکھے مقررہ، تہاݙا ارادہ ہی ہے۔ اے مولوی صاحب میکوں آکھے تھی کہ پروفیسر نال ٹائم ونڈو چا۔ میں آکھیا نہ بابا، مسکینیں دا تے پروفیسر دا مقابلہ نہیں ہوندا۔ او سرگودھے کنے آئے، ساݙا مہمان ہے، ساݙا ڈویژن ہکو ہے۔ ایویں نا، تہاݙا بورڈ تعلیمی ڈیرہ غازی خان ہے۔ تے پاسپورٹ آفس ہݨ تے ماشاءاللہ لیے بݨ ڳئے۔ تے تساں ایویں سمجھو، اساں وݙے دریا ہیں، تساں اوندی نہر ہو۔ جے تساں کوشش کریسو تے تساں ماشاءاللہ ڈویژن بݨ ویسو۔ میں پھنڈدا نہیں پیا۔ تے بہرحال پروفیسر صاحب ساݙے عزیز بھی ہن، مہربان بھی ہن۔ تے اللہ دی ذات انہیں کوں مزید ایں کنے زیادہ ترقی عطا فرماوے، جو اللہ ایہو جے ݙو چار داݨے ٻئے عطا کرے نا، تے انشاءاللہ قوم دی کائے بدل ویسی۔ ہاں، خدا دی ذات تو میں عرض کیتم جو اے سکھ تے سید سولے آ ڳئن، بھلے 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 آ ڳئن، مسکین موالی توں پرباشن، ݙو ݙو عیداں رلے آ ڳئن۔ نعرہ حیدری۔ رحم کرم دا اینجھا مینہ ہے، رحم کرم دا اینجھا مینہ ہے، لاغر تھی ڳئے شیر تشینہ ہے۔ ہر مسکین دیاں ݙو ݙو عیداں، ہکی رات ہکو ݙینہہ ہے۔ ہکو رات، ہکو، لیکن ڳالھ ہے میلاد ماشاءاللہ ٻہوں منیندے پئن اور مناوݨے وی چاہیدن۔ کیوں بھئی اوں رسول دا ذکر نہیں ہووݨا چاہیدا جیندی وجہ کنے پوری کائنات بݨی ہے؟ جݙاں آدم کوں بݨائس نا، آدم پچھے، میݙا اللہ، میں کنے پہلے ہی کوئی مخلوق خلق فرمائی ہئی؟ آواز قدرت آئی ہے، آدم ݙیکھ، جݙاں انوار پنج تن تے جناب آدم دی نگاہ پئی ہے، تے انوار پنج تن وچوں کوئی سجدے چ ہا، کوئی رکوع چ ہا، اوں ویلے نماز واجب کوئی نہ ہئی۔ جنہاں دا کلمہ پڑھدیں، جنہاں دی محبت رکھدیں، جݙاں واجب نہ ہئی تݙاں ہی پڑھدے ہن۔ تیݙے اتے تاں اللہ واجب کیتی ہے۔ انہیں تے واجب نہ ہئی تݙاں ہی ذکر خدا کرن، انہاں دی تسبیح سݨ کے ملائکہ تسبیح شروع کیتی۔ تے تیݙے ساݙے اتے تے واجب ہے۔ جے کوئی بندہ نماز کنے بچݨ واسطے، ڈھیر سارے بندے آہدن سئیں اصحاب کہف دے کتے چوکھیاں نمازاں پڑھیاں۔ کوئی اللہ دا بندہ، کتے تے نمازاں واجب کݙاݨ؟ توجہ فرمائی یا کائنا؟ نماز کنے بچݨ واسطے اݙے کتیاں والے پاسے بھڄدیں، بندیاں والے پاسے آ۔ تے کئی بندہ زیادہ ترقی یافتہ ہووے تے پچھے آہدے سئیں حر چوکھیاں نمازاں پڑھیاں۔ پہلے تاریخ پڑھ، حر دی کوئی قضا ہے؟ حر دی کوئی قضا ہی کائنی۔ تو اللہ دی ذات، اے جیڑھے نویں مقررین خدا دی ذات ساکوں عطا کیتن، پروفیسر صاحب ہوون، سید انیس شاہ صاحب ہوون، حامد علی شاہ، اپݨا حامد علی سندرانہ صاحب ہوون، محمد حسن صاحب ہوون، اے میں انہیں دی خوشامد نہیں پیا کریندا، انہیں دا حق بݨدے جو انہیں دی حوصلہ افزائی کیتی ونڄے۔ تے ہمیشہ بندوق، ہوں بندوق دی گولی اثر کریندی ہے جیندا سپرنگ مضبوط ہووے۔ اے سرکار امام حسین علیہ السلام دا فرمان ہے، خود کنے عمل شروع کرو، دنیا پوری تبدیل تھی ویسی۔ تے الحمدللہ اے او لوگ ہن جنہاں دا میں ناں چاتے، انہیں دے پڑھݨ نال علاقے اچ تبدیلیاں تھین۔ تے اساں تاں نت مسکین ہیں، کل ہی مسکین ہاسے، اڄ ہی مسکین ہیں، لیکن جیویں لوکیں ان مسکین بݨائے، میں ایں وانگوں مسکین نمی، میں تے آل عبا دا سایہ ہے، توڑے جو کجھ ہاں بے دین نمی۔ توڑے اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ میں عرض کریندا پیا ہم، بندہ ونگار دا شیعہ نہ ہووے، ونگار دا سنی نہ ہووے۔ میں اتھاں ہک ڳالھ سݨیندا رہندا تاں اڄ سݨاواں چا تہاکوں۔ میݙے اپݨے علاقے دی بات ہے، میݙی قوم ساری شیعہ ہے۔ ساری قوم دا ہک بڑا ذمہ دار بندہ۔ اے تݙوں نالیاں پھردیاں ہن، فقیر ہی اندے ہن نا نالیاں پھرݨ۔ تے اے نالی پھرویندا پیا، جوڑے واہندے ودے ہن۔ اے پراݨے لوگ ڄاݨدے ہن، ٹریکٹر والی نسل نہیں ڄاݨدی۔ او ٻیٹھا تھیا، ہک فقیر آئے پر ہک نے ڈھاڈی۔ اوں آکھیا، ݙے مدنی دے ناں تے۔ اوں آکھیا، ونڄ ونڄ، اساں مدنی کوں نہیں منیندے، اساں شیعہ ہیں۔ توجہ فرمائی وے یا کائے نا؟ اساں مدنی کوں نہیں منیندے، اساں شیعہ ہیں۔ پتر سݨ کے دیا ڳالھ بھڄدا ہے۔ اوں آکھیا، ابا، اے کیا کیتی؟ اوں آکھیا، ابا، کیا آکھیا؟ اے کیا آکھی فقیر کوں جو اساں مدنی کوں نہیں منیندے؟ اوں آکھیا، ٻچڑا، مدنی کوں اساں منیندے ہیں۔ مدنی کون ہے؟ مدنی کون ہے؟ اوں آکھیا، ابا سئیاں، ساݙے پاک نبی دا لقب ہے، مدینے اچ ریہن مدنی سݙیندن، مکے اچ ریہن مکی سݙیندن۔ اوئے اللہ دا بندہ، ایں فقیر کوں ولا سݙ، خیرات ݙے، میں بھن ݙتی، میکوں تاں پتہ کائنا، میں تے جمعے تے وینداں اپݨے شہر، او حافظ انہیں دا لائی کھڑا ہوندے، مدنی مدنی، میں سمجھے شاید ہے انہیں دا۔ توجہ فرمائی وے یا کائنا؟ انہیں دا حافظ مدنی مدنی ڈھیر کریندے، میں سمجھے شاید ہے انہیں دا۔ تے تیکوں ونگار تے سنی دا حال ہی سݨاواں۔ میݙے نانکے اہل سنت ہن، اے گجرات سوہݨی زینی دے موضع اچ ٻیٹھن تے ساݙے گھاٹے وادھے تے اندے ویندے ہن۔ تے کئی سیاݨے بندے جا پچھے، سولن قوم دے تے ملک سݙیندن، ملک صاحب تساں ساݙا ناں چاتے نے بھی انہیں دی مہیسر قوم دے گھاٹے وادھے تے اڳے ہوندے ہو، ہݨ نظر کݙاں نہیں پیا؟ منہ وٹ کے آکھیا، بس سئیں بس، ساکوں ہݨ پتہ لڳے، او شیعہ ہن۔ میں کہیا، نامرادا، انہیں دی ݙاݙی اتھاؤں دی ہے، نانی اتھاؤں دی ہے، کݙݨ دے تہاݙے رشتے نے، تیکوں ہݨ پتہ لڳے جو شیعہ ہن؟ اوں آکھیا، نہیں سئیں، ساکوں ہݨ مولوی ݙسے۔ میں آکھیا، کیڑھے مولوی ݙسے تے کیا ݙسے؟ اوں آکھیا، جی شیعہ نے، صحابہ کوں نہیں منیندے۔ بندہ سیاݨا، اوں آکھیا، کہیں دا ڈٹ جھلی کھڑے، کوں پتہ ککھ دا کائنی۔ اوں آکھیا، اچھا اے ݙسا، اے واقعی شیعہ صحابہ کوں نہیں منیندے؟ اوں آکھیا، ہاں سئیں نہیں منیندے۔ اچھا، او کیڑھے کیڑھے صحابہ ہن جنہیں کوں شیعہ نہیں منیندے؟ اوں آکھیا، اے حافظ اللہ بخش کوں پتہ، میکوں پتہ کائنی۔ توجہ فرمائی وے۔ اے میلاد ہے۔ اللہ بھٹی صاحب دے رزق و مال وچ برکت عطا فرماوے۔ جیڑھے نامراد کوں پتہ ہی کائنی جو شیعہ کیکوں منیندن، جیکوں منیندن، کیوں منیندن، جیکوں نہیں منیندے، کیوں نہیں منیندے۔ اوہی شیعہ دشمن بݨیا ودا ہووے، اوندا علاج پچھے کیا ہے؟ میں آہداں شعور دا شیعہ ہووے، شعور دا سنی ہووے، جے خدا کوں جو منو نا، ہیں دین دلیل موجود ہے۔ حضرت دے زمانے دی، ہݨ تاں عالم آ ڳئن، فلسفہ ہے، منطق ہے، منطق ہے، اے حضور دے زمانے دی۔ قبلہ صاحب علامہ محمد حسین صاحب نے اے اپݨی اصلاح المجالس دے وچ اے توحید دے منݨ دی اوں زمانے دی ہک ضعیفہ دی مثال تحریر فرمائی ہے۔ آکھو تو سݨاواں چا۔ پچھے میں میلاد پڑھساں، پروفیسر صاحب آوے سی تاں میں ݙو چار شعر تہاکوں میلاد دے سݨاساں چا۔ تے جائیں ہستی دا میلاد پڑھیا ونڄے، ݙسایا ونڄے، بھئی ہستی کئیں مقام تے پیدا ہوئی ہے، جݙاں اے پیدا ہوئی ہے، ماحول کیا ہا، ایندے پیدا ہووݨ نال تبدیلی کیا واقع تھئی ہے، ایندا اپݨے اللہ نال کیسا تعلق ہا، مخلوق نال کیسا تعلق ہا، گھر والے نال کیسا تعلق ہا، ہمسائے نال کیسا تعلق ہا، اولاد نال کیسا تعلق ہا، غلام نوکر نال تعلق، حیوان کوئی گھر اچ آ، اوندے نال کیسا تعلق ہا، ساݙے واسطے ایں ہستی نے پیغام کیا چھوڑے؟ ہیں؟ تاں تے ہے ذکر دا لطف۔ جئیں ہستی دا میلاد منیندے پئے ہیں نا، سرکار رسالت مآب محمد مصطفیٰ، جیندی عالم انوار اچ اللہ دی ذات نے پہلے تخلیق فرمائی ہے تے بھیجا سارے کنے بعد اچ اس۔ تے او عزت والا نبی جیڑھا فقط نبی نہیں، نبیاں دا سردار ہے۔ جیڑھے معاشرے اچ حضرت پیدا ہوئن، اوں معاشرے دی کیفیت کیا ہئی اور حضرت کݙݨ پیدا تھئن، میں زیادہ وضاحت نہیں کر سڳدا۔ ایہو کجھ سݨی ودے ہو نا، عام الفیل، یکم عام الفیل کوں حضرت دی ولادت ہے۔ ساݙے اکثر بندے ایں عام الفیل کنے ہن نہیں واقف کائنا۔ بھئی عام الفیل آہدے کیکوں ہن؟ عام آہدن سال کوں تے فیل آہدن ہاتھی کوں۔ جیویں ساݙے علاقے اچ رواج ہے جو پراݨے بزرگ آہدن فلانا سال، بھئی لٹ والا سال، ڈاکے والا سال، یا سن 47 جݙاں پاکستان بݨے، ایویں حوالہ ݙیندن نا۔ اے کشمیر والے زلزلے والا سال، سیلاب والا سال، ایویں عرب دے وچ ہی کوئی واقعہ خاص ہووے ہا تاں او سال ہوندے نال منسوب کر ݙتا ویندا۔ مکے اچ ہک واقعہ تھئے جیڑھا ہاتھیں نال مربوط ہا، او سارا سال انہیں ہاتھیں دے ناں لا ݙتا بھئی یکم عام الفیل، 2 عام الفیل۔ ایویں حضرت نے جݙاں ہجرت فرمائی ہے مکے کنے مدینے، اے سن ہجری تݙاں شروع تھئے جو ہجرت دا پہلا سال، ݙوجھا سال، تریجھا سال، ایویں سن 83 ہجری اچ امام جعفر صادق علیہ السلام دی ولادت ہوئی۔ توجہ فرمائی وی یا کائنا؟ ایویں سن عیسوی او حضرت عیسیٰ دی وجہ کنے شروع کیتے نے۔ اساݙا سن ہجری حضور دی ہجرت دی، صلوات پڑھو محمد و آل محمد دی ذات۔ تو حضور دے زمانے دی مثال میں وعدہ کر ٻیٹھاں سݨاواں چا، اکثر بندے سݨی ہوئی ہے، لیکن میں آہدا ایں مثال کوں یاد رکھے، بھاویں اݨ پڑھ ہے کوئی شیعہ تے بھاویں سنی ہے، اے دلیل نہ بھلسی۔ اللہ دے نبی دے صحابہ ویندے پئن، ہک ضعیفہ ٻیٹھی ہے، پچھے نے ضعیفہ تیݙے کولوں کیا دلیل ہے جو خدا ہے؟ اے ضعیفہ شاید سامݨے پیا ہوسی چرخہ، تے آہدی ہے میݙے کولوں ایہو چرخہ دلیل ہے جو خدا ہے۔ ہݨ عقل والا بندہ سوال کر سڳدے، نہ چرخہ ہلیندے، نہ چرخے تے کجھ لکھیا ہوئے۔ ڈھیر سارے بندے نوجوان پریشان تھی ڳئن بھئی چرخہ کہیں بلا ہے۔ اے پراݨے لوگ ڄاݨدن، جیڑھے گھر اچ چرخہ ہووے ہا، چکی ہووے ہا، وݙا بختیں والا گھر ہوندا ہا۔ نہ چرخہ رہ ڳئے، نہ چکی رہ ڳئی ہے، ہݨ ایہو بلڈ پریشر بچا کھڑے۔ ایویں ہے یا کوئی نہ؟ مشقت ختم ہے۔ پردو دو پر آکھسن سئیں مویا پتہ نہیں کتھوں آئے، وت چرخے چکی دے ناں پیا چیندے۔ ہݨ نہ ملدی ہے تے نہ کوئی گھندے تے نہ کوئی پیہندے۔ او زمانہ ہا جݙاں کوئی چکیاں پیہندیاں ہن، جݙاں چرخے کتیندے ہن تے گھریں اچ برکت ہوندی ہئی۔ قرآن پڑھیندا پیا ہویا، وت ای ارمان کائنا، ٹی وی لڳے پیا ہوندے تے ہوندے اتے گانے ہوندن۔ تے وت بلڈ پریشر نہ تھیوے تے تھیوے کیا؟ ہے نا سئیں؟ اللہ تہاکوں آباد و شاد رکھے۔ تے ایں ضعیفہ تیکوں کیویں ݙسے ایں چرخے جو خدا ہے؟ ضعیفہ آہدی اے، میں عقل نال سوچم جو ایں میں چرخے کوں انگل نال چلاواں، انگلی نال چلاواں تاں چلدے، نہ چلاواں تاں نہیں چلدا۔ میں بس اتھاؤں سمجھ ڳیاں، چار اٹھ لکڑیں دا بݨیا ہویا چرخہ بغیر چلاوݨ والے دے نہیں چلدا۔ اتنی بڑی کائنات جو چلدی پئی ہے، ایندا کوئی چلاوݨ والا ہے تاں؟ توجہ ہے یا کوئی؟ شیعہ ٻیٹھے ہو یا سنی؟ اے دلیل تے کہیں کوں نہ بھلسی نا۔ ابھردا ہویا سجھ دلیل ہے جو ایندا کوئی ابھارݨ والا ہے، لہندا ہویا سجھ دلیل ہے جو ایندا کوئی لہاوݨ والا ہے۔ جݙاں او ذات ہے، وت اوں ذات نے لطفاً کائنات پیدا کیتی ہے۔ اے نہیں جو کلھا ہا، مونجھا تھئے، تنہائی کھاندی ہس، توں کائنات پہ، نہ، لطفاً، اے لطف ہے اوندی ذات دا جو اوں ذات نے کائنات پیدا فرما ݙتی۔ اور وت کائنات پیدا فرما کے وت ٻیا کجھ نہ کرے ہا، کوئی ہدایت دا انتظام نہ کرے ہا، وت حساب گھنݨ جوڳا نہ ہا۔ جو بندے کیا حساب ݙیوے نا، جیلے کہیں ہدایت نہیں کیتی، تیں ونڄݨا کݙے ہے، تیں ٻہݨا کیویں ہے، تیں کھاوݨا کیویں ہے، تیں اٹھݨا کیویں ہے۔ نہ، کائنات بݨا کے نا، اللہ دی ذات نے ان علینا للہدیٰ دے تحت اوندی ہدایت دا سوہݨا انتظام فرما چھوڑیس۔ پہلا انسان جناب آدم، علیہ السلام۔ تے او ہادی وی ہے تے نبی وی ہے۔ اوندے بعد نسل آدم وچ اللہ دی ذات نے ایویں ترتیباً نبی بھیڄن۔ کہیں ویلے نوح ہے، کہیں قوم وچ جناب ابراہیم ہے، مشہور مشہور۔ کوئی ایسا علاقہ نہیں جتھاں اللہ دی ذات نے اپݨا ہادی نہ بھیڄا ہووے، اور کوئی ایسی قوم نہیں جتھاں اللہ دی ذات نے ہدایت کرݨ والا نہ بھیڄا ہووے۔ تو ول اے ایسے سوہݨے معصوم ہادی ہن جو انہیں ایسی سوہݨی تبلیغ کیتی ہے۔ جیڑھے زمانے جیڑھے کم دا جیڑھا ہے او زور ہا، اللہ دی ذات نے اپݨے اوں ہادی کوں اوہو جیہا معجزہ عطا کیتے۔ مثلاً جناب موسیٰ علیہ السلام دے زمانے تھوں شروع چا کراں، جادو کوں زور ہا، اللہ دی ذات نے جادو دے توڑ واسطے اپݨے نبی موسیٰ کوں ہک عصا عطا کیتے۔ توجہ ہے نا؟ عصا عطا کیتے، او رسیں دے نانگ بݨیندے ہن جادو کر کے۔ اللہ دی ذات نے آکھیا، موسیٰ، اے عصا ہے، توں زمین تے سٹ۔ جناب موسیٰ نے سٹا، انہیں رسیں کوں نڳل ڳیا۔ ایں عصے دے متعلق مفسرین لکھے کہ ایسا عصا ہا جو اللہ دا نبی سم ونڄے ہا، اے پہرے دار دا کم کریندا ہا۔ ہیں؟ اے پہرے دار دا کم کریندا۔ ایویں جناب داؤد علیہ السلام دے زمانے لوہے دا کم ہے، اتے مطلب ترقی تے ہا۔ لیکن جناب داؤد کوں اللہ دی ذات نے لوہے دا وچوں چیزاں بݨاوݨ دا فن عطا کیتا۔ او بھا اچ پگھار کے لوہے دی کئی شے بݨیندے ہن۔ اللہ اپݨے نمائندے کوں طاقت اور لوہے کوں جیݙوں پکڑیا، اوݙوں تاراں چھکیا ویندا تے زرہ بݨا ویندا۔ صلوات پڑھو محمد والے۔ وہ آ گیا جس کا انتظار تھا۔ ہݨ میں حضرت the mission پیش کر ݙیواں، ݙو چار شعر۔ آؤ سرکار۔